لكم عذرا أن أكون بينكم اليوم وأنا لا أزال في طور النقاهة إثر عملية جراحية كانت حالتي فيها أشبه بحال أمتنا. مع الاعتذار بالطبع لأشقائنا المعنى. مسلم منشئي واضح مبدئي، ما بايع أمية، صيح ما بايع أمية، شيع وافتخر أرفض كل فكر من هند وسمية. اي مسلم منشئي واضح مبدئي، ما بايع أمية، شيع وافتخر ارفض كل فكر من هند وسمية، من هند وسمية. يسأل هل اتي عن اللافتة من يصلح خليفة، نسأل هل اتى عن اللافتة من يصلح خليفة، صاحت باختياري حب حدا.